چہ برزیں بان و بادگیراں بدام و کاپرے بوتیں۔ آ، چہ برزیں بان و بادگیراں گدام و کاپرے بوتیں۔ گلاب و آسمی پلا نصیبا کنٹگے بوتیں۔ مروچاں موسم بہاریں، بے ترا دل بے قراریں، گردلو بیا، تو ادا بیا، گردلو بیا، دل بے قراریں۔ ما نوں ادا اتکگیں گڈانی توکا رستگیں و ادا ٹینٹ اور بوتا۔ ادا گوکاں درا سرسبزیں، سرسبزیں زمین نے بارگاہ پورا۔ اور اگر منا گوک بوتے نا، ما ہمدا اتکگ اتاں۔ گوک است توکا۔ شیر بوتگا ادا، روگن بوتگا، یہ بارش بوتگا، بلے آو کو۔ نوں مارا گڈانی آں دگہ چیز چاریں۔ او ادا انوں ما روگا ایں چارگے ہستا دگہ چیز ادا چی چی آ۔ انوں ادا۔ سکی و سوری مگندے، وشی و شادے بگندے، گردلو بیا۔ ادا کاہ ادا سک وش زمین نے۔ انوں اتکگیں بیچا، گڈانی بیچا اشیں۔ ادا لانچ دریائے بلائیں۔ او انوں من شدا نہ گپتا بلے من فیصلہ کتا کہ اگاں من شد بگری، گڑا من کباب اڈ کناں، گوشت اڈ کناں۔ شما چے گشے؟ اڈ بکنے؟ کدی کدی مردم وت ٹرائی کنگ لوٹے۔ ہسٹری میکر بلوچی۔ منی حالا من تنا گپتا۔ آپ ورے۔ مجلس و دیوان براہے، زندگی زندے سپاہے۔ واہ، سردے آپ۔ مجلس و گڈانی شپ بریکنگ ءَ۔ او ادا لانچ اوشتاتگ ہمے واسطہ کہ شپ پروشاں۔ پدا براں کراچی ءِ بازار ءَ چے کناں پدا۔ او انوں مرے ہمے جاگہ شمارا پیش دارنے۔ ادا ارے اود دریا ہے، دریا ہے آپ بلے سورا۔ شما لانچا گئے نا، بلائیں لانچے۔ تئی نام کئی؟ منی نام بلال جان۔ او، ادا تو چے کار کنگائے؟ ادا ما کار کنگو سر، دیہاڑی حساب ہے سر، ما ادا۔ گاڑی چنچو زر گرے؟ گاڑی 30 روپی۔ 30 روپی۔ ہاں۔ سائیکلے؟ سائیکل 30 روپی، کوسٹر موسٹر شانی 70 80 روپی گرے۔ اے لانچ، ایشاں پروشاں کجا براں پدا؟ ایشانا براں شیشہ کباڑی ہے۔ شیشہ کباڑی ہے۔ اے لانچ چنچو وہدے ادا اوشتاتگا؟ اے لانچ منی کرا 2 ماہ بوتا ادا آتا۔ 2 ماہ بوتا۔ ہاں۔ اے پیسرا شہر بوتگا انچو؟ ہاں۔ ہاں۔ گڑا انوں پروشگا چی واسطہ ایشاں؟ ایشی ڈیٹ ختم بوتا۔ ہاں۔ ہاں۔ ادے آپ سک سورے منی ہلا۔ ہاؤ۔ ادا آپ ایں دریائیں وش پدا۔ اے رندا ما وا اتکگاں اور دومی رندا وتی کلاس فیلو ہم گوشاں کہ ادا بیا، ادا سک وشیں جاگہ ای۔ ادا کوہ شاں۔ اور آ ایشا اے دریائے بلے بلائیں چولاں۔ بگوش بیا کپودر منی ڈی ہالاں، دلا یات پریں ہما ماہ و سالاں۔ منا یات کیت انت وتی ہلک و میتگ، اے چماں دو روچے منی باز گریتگ۔ ادا گوات چون ٹینٹ کشگا ایں وشیں پدا اودا چا۔ ادا انچکیں بلائیں چول پیداکاں اودا لانچ ادا۔ ادا وتی کلاس فیلو ہم گوشاں گو ادا بیا پکنک مکنک بکناں۔ منا انو شدا گپتا، اگر ما انو ورگ بگرا دا، گڑا تقریباً 3 بج بی۔ من سک شدیکا گپتا انو۔ ایشاں مئے سامان ورگی۔ گردلو بیا دل بے قرارے، گردلو بیا۔ ایشاں ہارمونیم ہے اور یہاں پہ سردیں آپ گلاس اش شکا۔ گوشت آں۔ اشی سرا مسالہ جتا، لیمبو جتا۔ او سکیاں سوری مگندے، وشیاں شادے بگندے۔ سکیاں سوری مگندے، وشیاں شادے بگندے۔ گردلو بیا، تو ادا بیا۔ گردلو بیا، تو ادا بیا۔ مروچاں موسم بہارے، بے ترا دل بے قرارے۔ گردلو بیا، تو ادا بیا۔ گردلو بیا۔ من نوں آس روک کنگا اتاں، من گوما نبو۔ او ما وتی ناکو عیسیٰ لوٹائیں۔ نوں اے آس روک کنتا، پدا ما شن گوشتا اے کنے، کوئلہ اشکراں اے گوشتا اے کنے، پدا گرداں، پدا ما ورنے، پدا 4 بج بی، پدا دکائیں ترے ترے کنے، لوگا رویں وتی۔ اے منی گوشتا، او ہمے گوشتا ما کو اشکر سرا جنے، او پدا آس روک بی بلے شری سرا، پدا پچنے۔ ادا نوں ما پکنک کنیں، تو پکنک واسطہ اتکگ ما۔ پکنک کنیں گڑا تراں کنیں رویں پدا۔ اے آس ما روکتا انو، اور آس بلے انو سک بلائیں آس بو، انو کسان بو آس۔ پشی ہم گوشت داشتا، پشی مارا ورگا نیلی نوں۔ یک گوشت داتا نوں، دے بار بار۔ ایرے انگا نوارتے۔ ہاں، سائیکل ٹیرا پشت ٹپتا۔ پدا نرسی ترا تو انو ورے بری۔ یکی شو، یکی زار کو۔ زار نہ کو، آئی بار سو شو۔ آئی بار برتے نہ دنتی بزگا۔ اے بھئی سرمد پکنک اصلا میں نہ، اے پارٹی بے نہ، گڑا دگہ پارٹی بی نا۔ آو بی۔ کجا بی پارٹی دومی؟ ہاں؟ نزاناں بی بلے جاگہ ہی اے اشترا چے کار بندگا ہے؟ یہ تو یہ سواری کرنے گا بابا۔ سواری کرنے گا، ہاں؟ ہاں جی۔ مردمی چنچو کرے چے سواری ہے؟ مردم 50 کرے، 100 کرے۔ 50؟ ہاں جی۔ دیر دیر اچی برئی؟ ہاں، دیر دیر برئی۔ ہاں، دیر تی منزل تا کجا ہے، تو کجا کجا برئی؟ ہاں، مطلب رو ہٹانی کرا۔ او دا پدا، پدا کارے 50,000؟ یہ اشتر، انی یہ اشتر قیمت چنچو؟ روچی چنچو تو کمائنے؟ روز کم 400-500 ملے گا بابا۔ 400-500، ہاں؟ جی ہاں۔ شر ہے، شر ہے۔ بلے یہ اشتر قیمت چنچو تو چنچو زورتا؟ لکھ روپیہ بابا۔ تو لکا زورتا یا بہا کنے لکیا؟ ہاں، نہ، لکا۔ بہا نے، ہاں؟ ہاں۔ اچھا، مارا یک اشتری ہستے۔ اچھا۔ یہ بچکا یک اشتری ہستے، میں گنڈو، ایشی چے پاس زورترے، ہاں۔ اچھا۔ تیار ترے، ہاں۔ اچھا۔ آئی قیمت تو چنچو بی؟ ہاں، تو میں مدد دیست۔ گڑا تئی خیال آئی لکھ کے 50 بی؟ ہاں، لکھ 50۔ ہاں، تو کجا نشتے بچا؟ ہاں، میں تو نشتے شکاباد۔ ادا چی دور ہیں؟ ہاں، 2 کلاک ہستے۔ یعنی تو ہر روز کائے ہمدا سواری کشے بیگاہ روے؟ ہاں، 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 کاروبار ہمیشہ۔ 500، 600 ہاں، ہاں، کمانے روے۔ ہاں، ہاں، جی۔ اچھا، ادے اے جہاز ادا کہ کپتگاں؟ ہاں۔ اے جہازاں پروشاں کجا براں؟ زیادہ برو کہ کراچی برا۔ کراچی، ہاں، جی، ٹکر ٹکر کنا ہاں، برنتے۔ ٹکر برا، ٹرک لوڈ کنا۔ مرچی تو چچک کار کتا؟ جی۔ مرچی تو سبا تائیں زورا چچک کار کتا؟ مرچی، مرچی نہ آتا۔ میں نیت کا ہاں، بیگا کا ہاں، مردم۔ بیگا کا، جمعہ ہے نا جی۔ ہاں، ہاں، مرچی۔ شو، شو۔ اے پکنک چونیا سرمد پکنک اتنا۔ بلے آئی جی ایک بو سرمد دست برزا کتا۔ سرمد گوشی، ما سک گرادگ ءَ پچگ ءَ سک زبراں۔ پمیشکا ما نہ پچاں، ما اگر انکشاف بہ بی، ظاہر بہ بی کہ ما پچگ زاناں، شما پدا منا نیل ئے گڑا گوشت پچگ ءَ۔ اے شکا آ سرمد ءَ روک کتا، عیسیٰ ءَ روک کتا۔ بلے ما کہ استیں کمو ایشی سرا کوشش کنگ ءَ گونڈے کہ ما پچگ برے زانیں یا نہ زانیں۔ پشی ہم بار بار پشی، پشی چی کنگا ہے سرمد پشی؟ پشی درمانے۔ پشی دل مانے تیلا؟ اچھا، گڑا مطلب سک وش حسابا۔ سکیاں سوری مگندے، وشیاں شادے مگندے۔ سکیاں سوری مگندے، وشیاں شادے بگندے، گردلو بیا۔ اما گارڈن چہ ادا اتکیں، تقریباً مارا 55 کلومیٹر بوتا ادا چہ گارڈن چہ لے کر ادا تک۔ او پیسرا من نزانتا من کجا پیداکے، بلے نوں من زانت اے گڈانی جاگہ، اے بیچ گڈانی، ادا من پکنک کنیں۔ بو اے وشی پیداکے، پتکگا یا نہ پتکگا؟ من ناکو گوشی نیم گھنٹہ ءَ چہ رند پچک باں۔ پچک زاناں، من گوشاں پچک زاناں من۔ اگر من پچک بپستیناں شما گوشے، اناں تو پچک نہ زانے، اے وڑا۔ من وتی سنگتاں یوٹیوب چینل ءَ گوشتا، باریں سبسکرائب کناں یا نہ کناں، ایشی ءَ من نہ زاناں۔ اے بس مرچاں ورگا یا شمے پشی ءَ ایشی گوشت وا۔ مدد مہمان سنگت درو اتکگاں۔ یک پشی ادھر، دو پشی، سے پشی، چارمی کجے آنے مگا؟ اچھا، یہ چار، اسے اتکا چار۔ پرچا کہ سرمد تئی کہ استیں گوشت تیار آں۔ ادا برے پیش در واقعی تیار آں۔ مجلس و دیوان براہے، زندگی زندے سپاہے، گردلو بیا، تو ادا بیا، گردلو بیا، تو ادا بیا۔ مروچاں موسم بہارے، بے ترا دل بے قرار۔ پشی نہیں لگا ہمارا۔ تو ادا بیا، گردلو بیا، تو ادا بیا۔ کباب سیک تقریباً تیار آں۔ سرمد تو بیا بارے، چند سر تبصرہ بکن۔ اے پشی نہیں لگا ہمارا انو۔ ہاں، یکی پشت۔ اش، اش، آلموری۔ اش۔ ہمے پشی اودا نشتہ، پشی مارا اڈ دیاں۔ آ شری سے سمجھتا، باقی ہمے سئیں پشی مارا نیلگا۔ موسم بہارے، بے ترا دل بے قرارے، گردلو بیا، تو ادا بیا، گردلو بیا، تو ادا بیا، گردلو بیا۔ تو ادا بیا، گردلو بیا، تو ادا بیا، گردلو بیا۔ ایش، ایش۔ انگت آئے۔ ہاں۔ اصلا ات کہ مارا پکنک کنگی ات، ما وتی پکنک کو۔ سرمد چے شے؟ آؤ۔ پشی مارا تنگ کو نشت۔ کچکا مارا نشت۔ گوشت بلے باز زبردست پتکگ، باز زبردست۔ سرمد چے شے تو؟ ہاں؟ آؤ۔ تو ناکو جوس کا؟ ترا گوشتوں۔ باز وش اتاں، باز، باز۔ باز مزہ۔ انو ما وارتا فارغ بوتی۔ بلے پشی مارا سک تنگ کنگایا۔ پشی و کچک دوستا وتی کاندان لوٹائینتا وا۔ ہاں، کچکے کاندان سے، پشی کاندان ہچ کپو۔ سکیاں سوری مگندے، وشیاں شادے بگندے۔ سکیاں سوری مگندے، وشیاں شادے بگندے۔ گرد گردلو بیا، تو ادا بیا۔ گردلو بیا، تو ادا بیا۔ مروچاں موسم بہاریں، بے ترا دل بے قراریں۔ گردلو بیا، تو ادا بیا۔ گردلو بیا، تو ادا بیا۔ مجلس و دیوان براہے، زندگی زندے سپاہے۔ مجلس و دیوان براہے، زندگی زندے سپاہے۔ گردلو بیا، تو ادا بیا۔ گردلو بیا، تو ادا بیا۔ مروچاں موسم بہاریں، بے ترا دل بے قراریں۔ گردلو بیا، تو ادا بیا۔ گردلو بیا، تو ادا بیا۔